السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد لله رب العالمين، والصلاة والسلام على خاتم الأنبياء والمرسلين، قائد الغر المحجلين، إمام الأنبياء وسيد المرسلين ورحمة الله للعالمين، سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين، وخلفاء الراشدين المهديين وجميع الصحابة والتابعين ومن تبعهم. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. واجعل لي وزيرا من أهلي رب زدني علما وارزقني فهما. ثم أما بعد. سولیں بلوچ راج گوں وتی مزار بیمیں بچاں، گوں وتی مہناز و شہنازیں دتگاں، گوں وتی مڑائییں میر و کماشاں، گوں وتی نان شلونچیں میر و سردار و کماشاں، ہر کس، ہر کجا، ہر پیم مئے دعا گوں شما گون و اللہ رحمتانی باہوٹ بات۔ قرآن کریم علم و عمل سادہ نظامے۔ قول یک محققے گا کہ جہانداری و جہانگیری و جہان تہا ہستیں چیزانی نفع و نقص بابتا برو 100 کتاب بوان، جہلا پتچ، بالا پتچ، آخرا کائی یک آیتی قرآن کریم تمامینانا ختم کن۔ یعنی ہما یک آیتی ہمینقدر بس انت کہ اے تمام ونتگیں مردماں ہنچو اندازہ بی کہ من وتی وقت مفت تاوان کرتا۔ سورہ فاتحہ بحث اے گپے کہ یکے اهدنا الصراط المستقیم، یکے غیر المغضوب اور یکے ضالین، سے طبقہ بوتنت ادا۔ آ دوئیں طبقہانی بابتا ما شما گپ جت، صراط مستقیم سرا ہم خبر بو۔ نوں ہما مردمان کہ صراط مستقیم راہ اولی روک بوتگاں، آیانی بابتا ندارہی چارگ کرزیت۔ آ مردم کہ صراط مستقیم اولی راہ رو اتنت، اولی کس اتنت کہ اے راہش گپتت و روان بوتت، صحابہ کرام اتنت۔ و اے صحابہ کرام تہا اول بنداتا چیزے قریش وتی ڈلگیں شرزاتیں مردم و چیزے غریب و بزگ و لاوارثیں مردم، اے درا ہور اتنت۔ چہ رندا چہ دگہ ملکاں ہم مردم آیاں بوتاں۔ پدا رندا مدینہ طیبہ انصار رضوان اللہ علیہم اجمعین آیگ شروع کرت۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم گندوک و زیارت و خبر و حال و مذاکرات، اسلام قبول کنگ و مسلمانان برگ و مدینہ طیبہ ہنکین و جاگہ دیگ، دنیا چیلنج قبول کنگ، ایش اتاں صراط مستقیم مردم۔ یک قصہ ای کرزیت کہ ادا بیان بہ بیت۔ وقتی کہ غزوہ احد نوبت و باری اہت، رسول اللہ صلی اللہ علیہ وسلم وتی دل آرزو واہگ ہمیش ات کہ اگر جنگی بی، گڑا بہترین کہ ما وتی جندے میتگا کہ مدینہ طیبہ جندے، ما مدینہ طیبہ چہ تہا آئی دفاع بکنن و سنگر بگرن و منن دیگر دشمن عہد جنگ کنن، نیا، نیا۔ در میائیں، ڈنڈا در میائیں، بیڑ مکنیں، میدان در میائیں۔ لیکن اللہ ءِ مرضی و شان دگری ات۔ و صحابہ کرامانی تہا ہما طبقہ کہ آیانا پہ اللہ ءِ رضا ءِ خاطر وتی جان ءِ سخاوتی یک فرصتی درپیش ات، و ہما مردمان کہ دل و جانش ہمش ات کہ اسلام ءِ خاطر برونت و زہم جنی بکنن۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم وقتی کہ مشورہ کرت، گڑا ہمے طبقہ مردمان کہ آیانا پہ اللہ ءِ راہا وتی کوش دئیگے یا دشمن ءِ کشگ ءِ واہگ و تمنا ات، ہمایاں ہمے شور و صلاح دیما آورت کہ ڈنا در کائے۔ ادا معاملہ کمکے پیچیدہ بو۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہرچی کہ اندازہ جت کہ نا، اے واجہانی دلی واہگ ہمشن کہ ڈنا درائیں۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم سلاح بست۔ وقتی کہ میدان آہت، نوں چندے صحابہ عرض کو کہ یا رسول اللہ، اگر مئے طرف یک بے ادبی بوتا، مارا پہل کن و ببخش۔ ہرچی تو گوشے، اگر تو گوشے کہ ڈنا در نیائیں، در نیائیں۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمان کو کہ اللہ ءَ اے اجازت نیست کہ آئی رسول وقتی کہ سلاح بند ببی، پدا رندا وتی پروگرام یلہ بدا۔ در کائیں، اللہ ءِ توفیق۔ گڑا ہمے وقت ءَ ہمے چی پکنیں، چون پکنیں، اے پکنیں، آ پکنیں، صحابہ کرامانی ہر یکے ءِ جذبہ و واہگ ہمیش ات کہ اے جنگ ءِ تہا ہر یکے چہ دومی ءَ پیش بکپیت۔ مغضوب علیہم ءِ عادت چی ات؟ وتی رسول آرش طلب کو کہ ما چہ اینکہ سیسوئی سینگ ءِ و لنگ ءِ گوشت ءِ ورگ ءَ دم بو، پہ ما ڈال و نگین سیرک و پیماز درگیج۔ رسول ءَ را خداوند کریم ءَ حکم دا کہ اے بیت المقدس برو بگرتے۔ وہدی آ مردمانا کہ گونے، آ مردم اللہ ءِ نافرمانا، زور و طاقتش باز ماں، بلے شما ہمت کنے دیما پکنزت، اللہ پاک شمے دستا اے شہرا پچ گیرت و شما ردا۔ نہ، نہ شتاں۔ حیلہ و بہانہ اش کو۔ آخر رسول آرا اے دانکانی تہا پسہ و جوابش دات کہ اذهب انت وربك فقاتلا، برو تو و تئی رب گوں اے قوما جنگ و دعوا بکنیت۔ ما ہمدا نشتگیں، انا هاهنا قاعدون، ما ہمے ٹکا، ہمے جاگہ ہو کہ جندا کہ گندے ما ہنو کجائیں، ما چہ ہمدا نہ سریں، برو تو و تئی پروردگار جنگ بکنے۔ آیانی جواب اش ات۔ صراط مستقیم ءِ لوٹوکانی حالت اش ات کہ ہر یکے چہ دومی ءَ پیش کپگ ءِ واہگدار ات۔ و جنگ ءِ میدان ءِ تہا وقتی کہ اہتن، وقتی کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہجرت کرتا و چہ احد ببی یا کجام یک جنگے کہ انصار گون بوتگا، تاریخ ءَ ہمے چیز دیستا و پیش داشتا کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ چپ و چاگردا انصار بوتگا۔ انصاری نوابزادیاں رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ اسپ ءِ لگام داشتا۔ چہ سعد بن معاذ ببی یا سعد بن عبادہ۔ جان، مال، وقت، ہمے کس اتن کہ والذین تبوأوا الدار والایمان، کہ قرآن کریم ءَ اشانی تعریف کرتگ۔ ایوکا انصار ہے۔ کہ پہ مہاجراں، پہ اللہ رسول ءَ، پہ دین اسلام ءَ، پہ ایمان ءَ لوگ ہم بوتن، لوگ و جاگہش ہم تیار کو، مردمانش ہم میار دا۔ ہمے حالتی کہ فارس ہم سید کہ چی بوگائیں، روم ہم سید کہ چی بوگائیں۔ اب منافقین اب بل کہ چہ ہمے مدینہ جندے تہا اتن، چہ ہمے لہتے اوسی ہم مان ات، لہتے خزرجی ہم مان ات، لہتے دگہ طائفہ و قوم مان ات، یہود دورا، کش و گورانی مشرکیں قبیلہ دورا، اے تمام ہست اتاں، لیکن اے اوس و خزرج اے نواباں اللہ رسول و اسلام و صحابہ کرام پناہ داتا۔ اشاں اے نہ گو کہ تو وتی رب رو جنگ بکنے، ما ہمے ٹکہ و ہمے جاگہ ہکا نشتگیں۔ اشاں گوشت کہ بلے، اول ما رندا تو، اول دشمن زہم دپ مارا گڈی، گڑا پدا پہ دگری رو۔ کرت و پیشش داشت۔ ادا گچین دنت اللہ مارا کہ بچارے گچین بکنیت ہما راہا کہ آ راہ شمارا پہ منزلیا بارت و شر بزانیت او انساناں، شر بزانیت او اللہ مخلوق کہ اللہ رضا گوں آئی بندگی شرطانی پورا کنگا انت۔ و اللہ رب العزت رضا شرط چہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم تشریف آوریا و رند گوں محمد صلی اللہ علیہ وسلم ناما ہوراں۔ کسی کہ سیدنا عیسیٰ علیہ السلام سر ایمان ہست بحیث اللہ رسول، پرائی ہم بغیر محمد صلی اللہ علیہ وسلم ناما کلمہ وانگا دگہ راہ نیست۔ کسی کہ سیدنا موسیٰ علیہ السلام سر ایمانی ہست، آ ہم ہمے پہ۔ چہ حضرت داؤد، چہ حضرت زکریا، کجام رسول و پیغمبر کہ بباں، اے تمام انانی دعوت، علم، عمل، اللہ بندگی، اہت و تمام خلاصہ بگو محمد صلی اللہ علیہ وسلم و گو ہما قرآن کہ اللہ نازل فرمائنتا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم سرا۔ ہمیں قرآن تہا تورات حکم ہم موجود ہیں، انجیل حکم ہم موجود ہیں، زبور حکم ہم موجود ہیں، و انگت گیشتر اللہ ایدگہ وقت و دور و زمانگانی ہم حل و فصل و جیڑیانی گیش و گیوار ہمیں قرآن تہا جاگہ داتگا۔ دین ہم، دنیا ہم، سائنس ہم، سیاست ہم، زمینداری ہم، و راجی جیڑہ ہم، ہر چی کہ ببی، تمام منسلک و وابستہ ہیں گو اللہ کلام۔ معاملہ سادہ نہیں۔ صراط مستقیم ای امت انتخاب ببی۔ مغضوب علیہم، آئین واسطہ آخرت ہچی نیست۔ ضالین، پرایاں آخرت ہچی نیست۔ ان الذين آمنوا والذين هادوا والنصارى والصابئين من آمن بالله واليوم الآخر وعمل صالحا۔ اے پہ نام کسی گوشی من یہود ہوں، کسی گوشی من نصرانی ہوں، کسی گوشی من چہ اے دین و عملاں ہچ نہ مناں۔ ہر کسی اے دپی ہبر، آزاد ہیں ہر کس۔ لیکن حقیقت نجات و سعادت کیر رسی؟ من آمن باللہ، ہما کسی کہ اللہ ذات سرا آرا ایمان و یقین ہے، و ہما کسا کہ آخرت سرا آرا ایمان و یقین ہے۔ و آخرت ایمان و یقین نبوگے معنی یہ نہیں کہ کسی آخرت سرا ایمان نداری گڑا آخرت نہ، گڑا اللہ پاک آرا دوبارہ زندگ نہ کن۔ مقصد ہمیں نہیں، مقصد اش انت کہ آخرت سعادت، آخرت سربلندی، آخرت عزت ہما کسا رسنت کہ اللہ سر ایمانی ہا و آخرت تیاری ہا۔ آخرت تیاری گو چی آئیں؟ عمل صالحا۔ آئی عمل و کرد و کارپد نیکین و شر و شایستہ ببن۔ گڑا چی بی؟ فلهم اجرهم عند ربهم۔ اشانی موز و اجر اشانی رب دربارہ بستہ و تیار و ایر، ولا خوف علیہم ولا هم یحزنون۔ و دگہ کسی بوت نہ کنن بغیر ہما کسا کہ ادا صراط مستقیم سرا روک بوتا۔ تو ادا امت محمدیہ پہ علم و عمل صراط مستقیم روک۔ پیسری امتاں یا تو مغضوب علیہم بوتگا یا ضالین بوتگا۔ پمشا آ نمونہ نہ ہاں، آ ماڈل نہ ہاں، آ رہبر و رہشون نہ ہاں۔ آیانی بدلا دنیا یارا اسلام طرف آئیگی، قرآن طرف آئیگی، رسول اللہ صلی اللہ علیہ وسلم تعلیماتانی طرف آئیگی۔ گوں ہمے دانکاں مئے شمئے مرچین دیوان آسر بوت۔ انشاءاللہ العزیز گوں دگہ دیوان و مجلساں گوں اللہ توفیقا پدا پہ وقت و مدت شمئے خدمت حاضر بیں۔ اللہ تعالی اے دانک و دمانکانا پہ ما و شما دنیا و آخرت خیر مان کنات و دنیا و آخرت سربلندی مئے و شمئے نصیب بات۔ اللہ تعالی اسلام عظمت و عزت نصیب کنات و اسلام دشمناں اگر ہدایت نصیب نیست، اللہ گوں وتی طاقت آیانی دیما درآیات۔ وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين.